سائين کلم کلا ٻڌايس ته سيد آ. اڳي هنڌ نه هوندا ها، بسترا. غربت جو جهان هو. ايڏانهن هڪڙو وڏو ڳوٺ هو. اتي سڄي ڳوٺ ۾ منهڙو هوندو هو. اوطاقڙي سڄي ڳوٺ ۾ ڀلو بسترو هڪڙو هوندو هو. پوء اتي ڪو مهمان ايندو هو اهڙو خاص وڏو، انهي جي لاء بسترو کڻي ايندا ها. پوء هڪڙو سيد ويندو هو، اتي ان جون ٻنڙيون هونديون هيون، اهو ويندو هو ته ان کي وڇائي ڏيندا ها. الله جي قدرت سائين بادشاهن جو جلسو ٿيو، سائين کي وٺي ويا مشهور واري سائين کي، پاڻ اتي هليا، اهو سيد پاڻ پيو ٻڌائي ۽ مديني شريف ۾ پيو ٻڌائي، وڏو ماڻهو آ، پئسي وارو امير وڏيرو سيد آ، ائين پنهنجا وڏيرا هڪ ٻئي سان ڀوڳ ڪندا آهن نه، ڀوڳ پيا ڪن، سائين الائي سيد آهيو الائي ناهيو، ۽ اهو جيڪو آ ته ان کي چئين اڙي هل ڙي مان توکي پڪي ثابتي ٿو ڏيان ته مان سيد آهيان. چئي سائين ڪيئن ٿو ثابتي ڏئين؟ پوء اها ڳالهه ڪيائينس ته ڪچي ڏي ڳوٺڙو آ، اتي مان ويندو هئم ٻنين تي ته مان کي هنڌڙو وڇائي ڏيندا ها. پوء هڪڙي دفعي مشهور وارا سائين آيا، جلسو هجي، پوء سائين جي لاء به کٽ تي اهو هنڌ رکيو، هنڌ هوندو ئي هڪڙو هو سڄي شهر ۾. چي وڇايائون، چي مشهور وارا سائين ويهي اٿيا، اٿي فرمايائون ته مان کي توهان سيدن جي حويلي ۾ وٺي آيا آهيو؟ انهن چيو سائين هي سيدن جي حويلي ناهي، هي اسان جي فلاڻي فقير جو گهر آ. سيد اسان جي ڳوٺ ۾ ئي ڪونهي. اسان ڪاڏانهن توکي سيد جي حويلي ۾ واريو آ؟ پاڻ فرمايو نه، هن هنڌ ۾ بستري ۾ سيد جي خوشبو آ. سبحان الله. پوء انهن چيو ها سائين، ڪڏهن ڪڏهن فلاڻو سائين ايندو آ ٻارهين مهيني، پوء اسان ان کي ان تي ويهاريندا آهيون، امير اهل بيت آ، وڏيرو اهل بيت آ، پوء ان کي ويهاريندا آهيون ته منهنجا سهڻا جيڪو اهل بيت جي خوشبو سڃاڻي، هنن جو قدر ۽ شان اتي هو. توکي اسان کي يار سچي ٻڌاء، ٿيو ٺهيو، هل مرشد جو پٽ اچئي، پوٽو اچئي، ۽ اچي صبح سان دونڌاڙا ڏيئي. ٻئي کي چئه سائين عبدالڪريم آ، صبح جو سائين سلام عليڪم، هزار روپيو ڏي. ابا هڪڙي ڏينهن محفل ۾ ڏتو، وري ٻيو ڏينهن صبح ٿي، اڃا ننڊ مان اٿيا ئي نه، السلام عليڪم سائين هزار روپيو ڏي. ها ڏنوس. وري ٽئين ڏينهن، اهو گهڻا ڏينهن ڪندين، مهينو پورو اڃا صبح جو در کلي ته بيٺو آهيان هزار روپيو ڏي. چڙ ايندي نه ايندي؟ برداشت ڪري سگهندين؟ هجي به مرشد جي اولاد، سڃاڻي به ته پٽ آ يا پوٽو آ. خدا جو قسم آ 14 صديون گذريون هن، اهل بيت، چانڊيا، شيخ، ڪوري، موچي، اچي مشورن واري سائين جهڙي شان واري محبوب جنهن جي ڏسڻ سان ماڻهو حيران ٿي ويندا ها، ڪلاڪن جا ڪلاڪ روڊن تي بيهي انتظار ڪندا ها، انهي محبوب جي آڏو اچن ته سيد آهيان، هيئن دوداڙا ڏينس، هڪڙو نه اچي، صبح جو هڪڙا، منجهند جو ٻيا، رات جو ٽيان، 500 ڏي، 1000 ڏي، نلڪو ڏي، ڀت ٺهندي، ڪڏهن به تنگ نه ٿين، انهن کي پئسا به ڏين، انهن کي پيرين به پون، انهن جا هٿ به چمن، انهن جا ناز به پورا ڪن. سبحان الله.